essayer d'organiser ce match de gala entre les ex-internationaux marocains et l'équipe première du CAF pour honorer la mémoire de Feu Jean Théotiti. Et à l'issue de ce match, nous allons inaugurer deux plaques. La première, une plaque sur laquelle nous avons baptisé ce terrain du nom de Jean Théotiti. Et une autre plaque à l'entrée de la section où nous avons baptisé le stade en entier, c'est-à-dire la section football, du nom aussi de Jean Théotiti. يا شغل نقول لك راه هو بيضاوي بعدك اولا اوكويري هو اللي اسس الكاف وجلي كوني انا تقريبا هادي شي تقريبا علين واحد 55 سنه ايوا الى في بوكو بور لو سبور وجمع لي زونسيان كازابلانكي وكان في لا فيدراسيون طونك كونسي تكنيك لما جاتنا دعوه من الاصدقاء ديالو ديال الكاف بانه غادي تكون واحد التظاهره تأبينيه يعني بالمناسبه ديال مرور سنه على الوفاه ديالو ما يعني تردناش نهائيا وجينا بواحد الفريق فريق كبير ولو انه كما تعلمون البارح كانت عندنا مباراه تأبينيه للمرحوم طاهر الرعد في الدار البيضاء في المحمديه وهاد الوجوه اللي حضر اليوم هنا نبات الداودي بن عبيشة واللائحة طويلة ديال الأسماء كبيرة ديال كرة القدم الوطنية وفارس يعني جون بيرتي انا ملي لحقت هنا في الكاف صراحه انا وواحد مجموعة ديال اللاعبين انت عرفتي بان كان كريمو هنايا وظلمي وحداوي وحتى بو دربالا كاع واحد الوقيته كيجي يتمر هنا وعدد كبير من اللاعبين فنظن انه كان من الناس انا بالنسبه لي كنعتبره مغربي لانه هذا سير جميع يعني الفرق هنا المغربيه كيعرفها كامله من الوداد للرجاء للماس تيعرف حتى الدوزيام ديفيزيون يعرف لي زاماتور يعني كيف كنقولوا حنا رياضي 100% وانسان اللي كان كيعيش هنا وسط هاد يعني كيف كنقولوا هاد النادي وعطى الشيء الكثير لهاد النادي هادي وعطى الشيء الكثير حتى اللاعبين المغاربه يعني كان من الناس اللي كيستضافوا في الفرق المغربيه وكانوا عزيز عليه الناس ديال الكره بزاف يعني وكيحترموا Ah ben écoutez, Titi c'était un excellent manager quoi, hein. C'était un homme qui avait la passion du football, la passion des jeunes, la passion du spectacle et surtout c'était un entrepreneur quoi. C'est-à-dire que tout ce que vous voyez ici autour de vous, l'ensemble du CAF, c'est un peu lui qui était la cheville ouvrière de tout ça quoi. Quelqu'un d'exceptionnel. Je pense que ce qu'il a fait pour le CAF, ça a été exceptionnel. C'était une personne adorable, avec beaucoup de compétences, beaucoup d'humanité. Et c'est vrai que c'est quelqu'un qu'on regrette aujourd'hui, mais c'est quelqu'un qui restera toujours dans mon cœur. كان معروف بحبو اللاعبين والرياضيين كلهم بقيت نعقل واحد النهار كان جات ماترا راسينغ هنا تلعب وكان عيط لينا انا والدورمي وكريمو بودربالا وجينا لعبنا ماركاف لعبنا ضد ماترا راسينغ زعما كان نقولوا في حق هذا السيد هذا فهو كان بنعمه الرجل كان طيب والمعامله ديالو معامله انسانيه واش نقول لك الله يرحمه هذا